مارکا اساں اڳے کسے کلر والے پل دے اتے روہی اچ چولستان ہے تے مچھی دا شکار کرݨ ڳئے کھڑے سے۔ تے کافی سفر کر تے آئے سے۔ تقریباً کلر والے پل لیاقت پور کوں 10 کلومیٹر دور ہے، پرے ہے۔ تے او توں بعد جیڑھا ہے یکا روہی دا علاقہ ہے، بر دا علاقہ ہے، کوئی وسندی شسندی کینھی ہے۔ تے تقریباً قلعہ ڈیراور کنوں 50 کلومیٹر تھی ونڄے پل۔ تے اس نے کلر پل۔ تے تاکہ میں تہاکوں ویڈیو ݙکھا گھناں تے مچھی دا شکار کر گھناں۔ تے ولا میں آیا مچھی دا شکار کرݨ آیا۔ تے اساں کہتے چلو مچھی دا کوئی شکار اساں کروں۔ تے نہر، نویں نہر پئی ہے سکی۔ تے تاکہ ولا میں تہاکوں آکھاں بیل آئیکن سبسکرائب کرݨا نہ بھولے، تاکہ نویں نویں ویڈیو بھیڄ۔ ودن چاچا، میں چاچے کنوں پچھداں جو چاچا مچھی دا شکار ہے یا کینھی؟ تے اوں توں بعد تاکہ میں تہاکوں کلر آلی پل ݙکھا سڳاں۔ تے اے تاں چاچے نوں پچھداں جو مچھی دی کیا پوزیشن ہے، کیا صورت حال احوال ہے۔ تے تاکہ میں نویں نویں ویڈیو تہاکوں ݙے سڳاں۔ یکا روہی دا علاقہ ہے، بر دا علاقہ ہے۔ تے ویڈیو میں آکھیا تہاکوں ݙیواں تے چاچا کنوں پچھدے کھڑے ہن جو اساں شکاری ڳئے پچھدے کھڑے سے تے میں وی نہ پچھدا ہاں چاچے کنوں جو چاچا میکوں کیا آہدے۔ تے چاچے کنوں اساں اے پچھدے کنوں تے چاچا دے ساکوں 10 توں 15 ݙیہاڑ تھی ڳئے، اساں مچھی تے ڄال لاتی پئے سے۔ حالی مچھی دی صورت حال بݨی کشا کینھی۔ تے ہک آخری ڄال پٹ تے اساں گھر ویندے پئے سے۔ تے انہیں کنوں پچھدا جو مچھی تاں حالی ہے کائنا، تے اتھاں حالی مچھی دی جگہ کوئی کائنی۔ اساں شکاری کھڑے سے سارے مچھی والے۔ اساں پورا سفر کر تے آئے کھڑے سے مچھی پکڑݨ۔ کلر ٻیٹھے سامݨے توں نظردی پئی ہے، کلر آلی پل ہے پھر۔ تے اساں ہݨ ویندے پئے سے واپسی اڳی تے، اتھاں کہ مچھی دی کوئی صورت حال وال کائنی۔ تے تاکہ میں تہاکوں آکھیم جو روہی اچ میں کیویں مچھی دا شکار کھیݙیا ویندے۔ تے کوئی وسندی شسندی کائنی، یکا بر دا علاقہ ہے۔ تے تساں ہی اگر مچھی دا شکار کھیݙݨے تاں میݙے نال رابطہ کرو، میں مچھی دا شکار تہاکوں کھیݙواواں۔ اساں ڄال چاتی تے آئے کھڑے سے چار بندے۔